السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ مرچی من پدا ادا ملائکہ کرا ایں۔ ملائکہ و کدی یک قسمے ورگے بنائینگے، روچگے نزاں چے بنائینا۔ برے بیچاری آلو چاٹا بنائینگے، مرچی نی چولے چاٹ بنائینگے، کدی پکوڑا بنائینگے۔ ماسی تو ارے چولے چاٹ؟ یا درد کشی ورگا۔ چولے چاٹ وش بیتا؟ سک وش بی وار۔ چڑا و بٹ وش نبی۔ بٹ چڑا وش نبی، چولے چاٹ ورے۔ چا ورا۔ بٹ نہ ورا۔ مچی او مچی والا نہیں تبی۔ چون بنائینی تے ملائکہ بگوش؟ اے دورو آں؟ اے دورو آں، دورو انت توکا پودنا، داڑا، مرچ چپتا مان کتا، پدا کوٹیلا مسالہ، چاٹ مسالہ، گوبچ، چماٹا، گوبچ۔ اے گوبچ ایں۔ چماٹا، پیماز۔ ہاں، بڑے مان کنانے، گڑا چولا مان کنا۔ ایشاں چے کنے دہیاں پہلا منتگے؟ ہاں، او۔ دورو منتے چش کنے جو گجے؟ جگانے۔ جگے۔ گوشکن گجے۔ جو شن جگے گڑا اڈ کنے ہو۔ او۔ اے گوبچاں بھی سجینا توکا مان کنے۔ گوبچاں، چماٹایاں، پیمازاں۔ اے سجینا دوروانی توکا کنے۔ اے کرا رنگ برنگا ایں نے۔ ہاں، یک رمضان ماہ گئے نزانی چے اڈ بکنی۔ دپ چی ہمیں ورے وش۔ ورے شما دپ چی ورے شتے شما دل کہتے۔ آپا ور روح افزا ور ولا آپ سے۔ آمڑی مان کنانے۔ آمڑی بھی مان کنے۔ کوٹیلا مرچاں گو ورگ نہ بنت، پدا دگہ آمڑی مان کنے۔ او، ترپش بیا۔ آمڑی ہری بیا آرتگا نا۔ او۔ ہاں، ادا محمد آمڑی را چنتے۔ ہری با ہمیں آمڑیانی شوقینی، مرچی آلو چاٹ نہ بنائینگے۔ نہ، آلو چاٹ نہ بنائینگے۔ اے چولے چاٹ استے، ہریبا ءِ فرمائشاں، ہریبا ءَ انچیں چیزانی شوق ایں، چاٹے، ترپشی ورگے، آمڑی اے، و تو آ یادا نگنا پچگی۔ بانور۔ مرچی ہریبا بانور۔ یہ ما بانور ما بے۔ ہریبا تو سریگا چست کا۔ سریگا چست کا کرت بے۔ موبائل توکا چہ ترا کس نہ کشی نوا۔ ہریبا۔ سریگا چست کا ملا ہے۔ ہریبا پدا ملا ہے نا۔ چون ناما مگر علما وانگے علما۔ بلے ہریبا میار نہیں بزگ نات وانی انگو میتگا درکا ایشی ہریبا بیا ناتے وان، ایشی ہریبا بیا ناتے وان، ہریبا سوکی کتگی نہیں منا گشی من تی موبائل توکا نات نوانا منا مردم ترگا نیلا۔ اے ملائکہ چیئے مان کنگے؟ بڑے، بڑے۔ اے ہمیں بڑے ہیں، پہلا آپا کنے۔ ہاں۔ تو آتا اڈ کتگا بازار چے گتگا؟ بازار چے گتگا؟ ایشاں مردم وت بھی اڈ کنوا۔ بازار چہ محنت لوٹی اڈ کنگا۔ اڈ کنگا محنت و لوٹی ہے۔ من کایاں منی تو کمو ایر کن نا۔ انشاءاللہ۔ شوق شوق بنائے نا تو اولے سوچا کنگی، ما سوچا کی وارت نہ کنی۔ مرچی سوچا نہ کتگا۔ ہاں، کوٹیلا مرچ مان کتگا۔ کمو مان کتگا۔ باری چکا مان کتگا۔ کمو مان کتگا۔ کیچپ کمو نہ کتگا۔ ایشاں ہریبا کئی ملائکہ چاٹ، چولے چاٹ، کلرا چونگ چو شوق لگگنی ورگا بری چون با۔ شاں کیچپ بھی مان کنے؟ آؤ، سربرا جنانی۔ ملائکہ ایشاں کیچپ بھی مان کن، ما نشکتا ایشاں کیچپ مان کنا۔ ہریبا تی کیچپ ہی بزر۔ آؤ، کمو مان کنے، وہ کم مانگا والے۔ ہریبا کیچپ شتا دزی کتا آرتگی تی چولا مان کنگنی۔ ہریبا اکا مان کتگن تی بیچارے سے جو سور سورا۔ ہریبا بڑے مان کتگن تی بزر۔ ہریبا کیچپ دزتا آرتا استادا مان کنگنی بلے شیری نہ گیت۔ ملائکہ ڈونگ نی ملائنے نا، ملا ایر کنے۔ بس نی تیار انت، دگہ چیزے مان کنے؟ نہ، نی بس تیار۔ مایونیز مان نہ کنے؟ نہ، مایونیز وش نہیں۔ مایونیز پرچے ترپش نہیں نا، ترا ہریبا وش نہ بی۔ بچ کیچپ ہے۔ ہاں، ما نشکو تو میں لوگ اڈ کنا کدی کدی کیچپ مان نہ کنتے۔ مان کنے بس باز۔ مفتی کے کیچپ نا ہریبا گئی۔ ہاں، پیسہ ہریبا داتگا۔ امیر جان ءَ دپ بوتکا، نماز ونتگی اتکا، ورگا ورگی، روچگی۔ بوار ما وارتا، بسم اللہ۔ بارک اللہ۔ ملائکہ ءَ چولا وتی وارتگا، منی بار ایر کتگی، من اتکگا، من آرتا داتگی، من وزانتے دبو جشن ورانا، مڑے انگا ایر نی۔ مڑی کلی ملائکہ ارس تچی۔ چولانی ذائقہ ولے چو وشاں۔ اے ہریبا، چو شون دپے آپ امرچ۔ شمارا مرچی منی اگر ویڈیو دوست بیتا، لائک، شیئر، کمنٹ لازم بکنے۔ نوکیں چاروک آئیگا منی چینل سبسکرائب بکنے، شمی منت وار باں۔ ملے نوکیں ویڈیو گو بازی جلد انشاءاللہ۔ ہریبا و گرسا گتا ٹیسٹی ہے گا۔ اللہ حافظ۔